اے مسجد پاک ہے وے دوستو، ماربل دی بݨی ہوئی، سنگ مرمر لڳا ہے ایندے اتے۔ اے تساں ݙیہدے پئے وے حضرت خواجہ محکم الدین سحرانی دا دربار خانقاہ شریف دے وچ۔ دوستو، میکوں ݙیسو اجازت، میں اپݨے وعدے دے مطابق میں دربار شریف ݙکھا ݙتے۔ آپ کہاں سے ہیں؟ علی پور۔ ہم جاتے ہیں علی پور۔ تے ہݨ ڳئے ہیں سو قاریاں دی، قاریاں انہاں دے سو قوالی نائٹ کرتے ہیں شادی دے اتے۔ سب دے ݙکھڑے ونڈا، سب دیاں آساں پڄا، لڄپالا، او میں حاضری ݙیوݨ آیاں۔ لڄپال سحرانی، غم ٹال سحرانی، او رکھیں بھال سحرانی سئیاں، در تیݙے تے آئی۔ سحری دا نورانی چہرہ لا وچ خانقاہ دے ڈیرہ، تیݙا روضہ ݙیکھݨ آیاں۔ لڄپال سحرانی، غم ٹال سحرانی سئیاں، در تیݙے تے آئی۔ سب دے ݙکھڑے ونڈا، سب دیاں آساں پڄا، لڄپالا، میں حاضری ݙیوݨ آیاں۔ لڄپال سحرانی سئیاں۔ نہر ݙیہدے پئے ہوسو تے اے دروازہ وی ݙیہدے پئے ہوسو، باب امام بخش۔ اے ٹینکی پراݨی ݙیکھو، تاریخی ٹینکی پاݨی آلی۔ تے اے باب امام بخش۔ اے دوستو، جیڑھا وچوں میں روڈ ویندا پیاں، انتہائی خوبصورت علاقہ۔ تے اے ویندا پئے روڈ تے شہر اچ ویندا پئے خانقاہ شریف، خانقاہ شریف۔ اے شہر اچ اساں پہنچے خانقاہ شریف دے۔ ڈھیر دوستیں دے میکوں کمنٹ آندے پئن، غیر ملک اچوں، سعودیہ اچوں، دبئی اچوں، لاہور اچوں، کراچی اچوں، اسلام آباد اچوں، پنڈی اچوں، جو کہ ساکوں خانقاہ شریف ݙکھا۔ میں کہ یار، انشاءاللہ میں کوشش کریساں تہاکوں خانقاہ شریف ݙکھیساں۔ اے ہݨ میں اوں سائیڈ تے ویندا پیاں، اوں پاسے ویندا پیاں۔ تے ول اندر ویندا، تہاکوں ماحول وی ݙکھینداں، دربار وی ݙکھیساں، انشاءاللہ بازار وی ݙکھیساں، خانقاہ شریف دا اݙا وی ݙکھیساں۔ اتھوں مزید پچھ گھندوں اساں۔ اے خانقاہ شریف دا شہر ہے۔ اتھوں پچھ گھندوں جو دربار آلے پاسے کیڑھا روڈ ویسے۔ خانقاہ شریف روڈ کیڑھا ویسے دربار آلے پاسے؟ جی جی۔ جی جی۔ ٹھیک ہے، مہربانی۔ دوستو، اے تساں ݙیہدے پیو خانقاہ شریف دا شہر، تے رستہ پچھیے سے، تے انہیں آکھے اڳوں آ ویسے وے فرید چوک، فرید چوک کنوں تساں اندروں پے ویسے۔ دوستو، ساݙے پاکستان دا نامی گرامی مولوی مولانا قاسم اویسی صاحب مرحوم رحمۃ اللہ علیہ، قاسم اویسی صاحب ہیں شہر توں تعلق رکھیندے ہن، ہیں شہر دے ہن قاسم اویسی صاحب۔ قاسم اویسی صاحب ایں شہر دے ہن تے او مرحوم پاکستان دے وچ مایہ ناز خطیب ہا۔ اتھوں پچھدوں جو بھئی کیڑھا ہے بھئی فرید چوک۔ اے پراٹھے بݨدے پئن۔ اڳوں تے ہے میرے خیال، اڳوں پچھدوں۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے خانقاہ شریف دا شہر۔ اے قبرستان ہے سامݨے۔ میرے خیال ہے اتھائیں ہی روڈ کوئی نکلسے۔ مزید اڳوں چوک آ ڳئے سامݨے۔ گیدرنگ لڳدی پئی ہے، ہاں، سامݨے ہے فرید چوک دروازہ ہے۔ اے ہے ویسے فرید چوک، اے میرے خیال اندر بازار، اے ویسے بازار والے پاسے، خانقاہ والے پاسے رستہ، جہاں تک ہا اتھوں بازار وچ ونڄیسے۔ اے دوستو، اساں ویندے پیوں خانقاہ شریف۔ اے خانقاہ شریف دا بازار ہے تے اساں دربار والے پاسے ویندے پیوں۔ اے میرے خیال ہے محکم الدین سہرانی ہے۔ اے اللہ دے بزرگ دا ناں محکم الدین سہرانی رحمت اللہ تعالیٰ۔ لڳدا ہی ہے۔ مین بازار ہے۔ کھلا ڈلا بازار ہے۔ پچھ کے اتھوں دربار والے پاسے رستہ کیڑھا ویسے۔ دربار والے پاسے۔ نہیں آکھے۔ اے دربار والے پاسے رستہ ویندا پئے۔ اے دوستو، تساں ݙیہدے پیو خانقاہ شریف دا بازار۔ اتھوں پچھݨا پوسے جہاں تک میکوں لڳدا۔ پچھ ڳیا۔ دربار والے پاسے رستہ کیڑھا ویسے؟ دربار والے پاسے۔ اے رستہ ویسے دربار والے پاسے۔ ٻہوں وݙا بازار ہے دوستو۔ ماشاءاللہ جی، اساں میرے خیال ہے آ ڳیوں دربار والے پاسے، لڳدا ہے۔ پچھوں بھل ڳیوں تھوڑا جیہا۔ دوستو، مڑدے پیوں ول دوبارہ اساں۔ اے اتھائیں خیر، اے مڑدے پیوں اندر۔ ٻہوں وݙا بازار ہے جو تہاکوں آکھیا۔ باقی اے دربار آ ڳئے، پھل شل لاتھے۔ کیڑھے پاسے آ تے؟ اے سامݨے گیٹ ہے دربار دا۔ موٹر سائیکل کھڑے نے اساں اتھاں۔ اے دوستو، اساں دربار والے پاسے اندر پہنچدے پیوں۔ اے اندروں دربار والے پاسے پہنچدے پیوں دوستو۔ اے دوستو دربار ہے دے۔ ہاں۔ اندر اساں ویندے پیوں۔ اے دوستو دربار دا احاطہ ہے۔ اے اندرونی مناظر ہن۔ جان کوں ݙکھا ڳئے تھوڑا جیہا۔ اے دوستو قوال ٻیٹھے، تھوڑا جیہا سݨدوں۔ یا اللہ، صاحب دربار دے فیض و برکات، سئیاں تیݙے دربار دے بندہ، بادشاہاں دے سئیں دے مزار دے آ ڳئے۔ یا اللہ، اپݨے پیارے محبوب دا صدقہ، پنجتن پاک دا صدقہ، محبوب سیرانی سئیں دا صدقہ، پیر خواجہ عبدالخالق مغل سئیں دا صدقہ، حضرت غوث پاک دا وسیلہ منگدے ہیں۔ پنجتن پاک دے صدقے، یا اللہ، پاک حسین دی شہادت دے صدقے، حضرت بلال دی اذان دے صدقے، قرآن دی شان عظمت دے صدقے، اللہ ایں بیمار کوں شفا ݙیو، ایندی تکلیف پریشانی دور فرماؤ، اللہ مصیبت دور فرماؤ، مہربانی۔ اللہ۔ اے مسجد پاک ہے وے دوستو، ماربل دی بݨی ہوئی، سنگ مرمر لڳا ہے ایندے اتے۔ اے تساں ݙیہدے پئے وے حضرت خواجہ محکم الدین سہرانی دا دربار خانقاہ شریف دے وچ۔ دوستو، میکوں ݙیسو اجازت، میں اپݨے وعدے دے مطابق میں دربار شریف ݙکھا ݙتے۔ بقایا دوستو، ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو۔ آپ کہاں سے ہیں؟ علی پور۔ ہم جاتے ہیں علی پور۔ تے ہݨ ڳئے ہیں سو قاریاں دی، قاریاں انہاں دے سو قوالی نائٹ کرتے ہیں شادی دے اُتے۔ سب دے ݙکھڑے ونڈا، سب دیاں آساں پڄا، لڄپالا، او میں حاضری ݙیوݨ آئیاں۔ لڄپال سہرانی، غم ٹال سہرانی، او رکھیں بھال سہرانی سئیاں، در تیݙے تے آئیاں۔ سہری دا نورانی چہرہ لا وچ خانقاہ تے ڈیرہ، تیݙا روضہ ݙیکھݨ آئیاں۔ لڄپال سہرانی، غم ٹال سہرانی سئیاں، در تیݙے تے آئیاں۔ سب دے ݙکھڑے ونڈا، سب دیاں آساں پڄا، لڄپالا، میں حاضری ݙیوݨ آئیاں۔ لڄپال سہرانی سئیاں۔